السلام عليڪم سائين. وعليڪم السلام. خوش ٻيو خير. گاڏي سائين نئين ورتي اٿو؟ ها يار مڙئي ٿورو ڪيو صاحب نے. ايڏو نه رڳڙ يار، ايڏو رنگ لهي ويندو. يار ڇو؟ رنگ لهي ويندو. ڇاپي تي ڪهاڻي آ نه يار. هي سائين گاڏي مون کي پراڻي لڳي ٿي. صاحب نئين گاڏي آ پراڻي ڪونهي، ٿورو مٽي اچي وئي آ. نه هي اڙي هي ڀڳو پيو ڪر. اوي يار منهنجي گاڏي آ، توکي ڇا مسئلو آ؟ منهنجي گاڏي آ نه، ڀڳل آهي ڪي صحيح آ ڪي يار. منهنجي گاڏي آ، توکي ڇا ٿو ٿئي؟ گاڏي يار مزي جي نه ورتئي. ابا جهڙي آهي پنهنجي آ نه، هن مهل آهي نه. هي معنيٰ هي بابا حرڪت نه ڪر. اڙي بابا. گاڏي پوندي بابا، پري ٿي مون کان، پري ٿي هن. هي رڳڙي ڪري، ڪير آهي؟ هي رڳڙي ڪري تو رنگ لاهي ڇڏيو معنيٰ. نه آهي ڪير، تون منهنجي گاڏي ۾ اچي ڇو ٿو لاهين؟ نه ائين مان ڪير؟ چوان ٿو نه، مان چوين ٿو، مان ائين ڇو توکي ٿو صلاح چئين؟ ڇو صلاح ٿو ٿو ڏيان نه چئين؟ بابا، صلاح ٿو ڏيان. صلاح ڪير ٿيندو آ مون کي صلاح ڏيڻ وارو؟ هي يار رنگ هل پري ٿي تون مون کي پري تنگ نه ڪر، گاڏي صاف ڪرڻ ڏي، سمجهين؟ مطلب مان هي مٿو ئي مٽي پئي ٿا صفا. يار مان صفا ڪيان ٿو نه اڃا، سمجهين؟ تون مون کان پري ٿي وڃ، منهنجي گاڏي آ، منهنجي آ هر شيء، تون ڇو ٿو غلطيون ڪڍين؟ تون ڪير آن؟ يار تون آيو هي ڪيئن؟ ٽائر به پراڻو ٿو لڳيس. مون کي خبر آهي نئون تون جڙا ڏيندين مون کي، ايندين نه؟ اڙي بابا ڌڪا ڇو ٿو ڏي؟ پوء ته وڃ نه، مون کي تنگ ڇو ٿو ڪرين؟ يار هي مان کي معنيٰ ڳالهه معنيٰ گاڏي ۾ مزو ناهي. ابي يار گاڏيء ۾ ڪيئن ناهي مزو؟ ڇا ٿيو اٿس؟ يار هي ڇا آهي؟ ڪهڙي غلطي اٿس؟ هي رنگ ٿورو ٿورو لٿل اٿس. رنگ تون اس تي آن ڇا؟ ڏسين ته اوندهه آهي هيڏي ساري وري. يار هي جيڪو آهي نه. ها ٻڌاء نه ڇا؟ هي رنگ مون کي لٿل ٿو لڳي. ٺاراهي ڏي نه، ٺاراهي ڏي. اگر توکي رنگ لٿل ٿو لڳي ٺاراهي ڏي مون کي. يار مون کي تنگ نه ڪر. جيڪو آهي نه. خامخواه هرو ڀري منهنجو ٽيم ضايع ٿو ڪري. پري وڃ، ڇا به جو آيو. معنيٰ تون نوڪر بيٺل آن. وڏي ڳالهه آ، باقي تون مون کي مالڪ ٿو سمجهين. مان سوچيو شايد هي گاڏي به تنهنجي آ. اوهو وڏي ڳالهه.